بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم وبعد۔ باذن اللہ تبارک و تعالی شروع کنے چیزے مختصریں کموکیں ہبرے باری رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مختصریں سیرتے۔ اللہ سبحانہ و تعالی مارا شمارا آئی سنتا استفادہ بداتیں، آئی سنتا نقشہ راہا مئے زندگی ہنچو بکناتیں ہمائی زندگیا۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم باریا ہر بیا کہ ہبر کن، مختصریں آئی پت پیروک رسول اللہ صلی اللہ علیہ وسلم مشہورتریں پیروک نبی اللہ بیتہ، رسول اللہ بیتہ، خلیل اللہ بیتہ، ابراہیم علیہ الصلاة والسلام۔ ابراہیم رسول اللہ صلی اللہ علیہ وسلم، محمد آئی نماسگان حسابیں۔ و ہر پیغمبری آتکہ رند ابراہیم ہاں، چہ ابراہیم ذریت بیتہ، چہ ابراہیم نماسگ بیتہ، ہر پیغمبری رند ابراہیم۔ ہمے سببا نامی ابو الانبیاء۔ فابراہیم علیہ الصلاة والسلام ہم وہدی اللہ سبحانہ و تعالی پہ چوکی بی، اسماعیل بی، مختصر ما گوشوں چوکی اسماعیل بی، آئی مات ہاجرہ زورتی، اللہ امر کو ہاجرہ بزیر و چوکا اسماعیل بزیر۔ اسماعیل نوک پیدائش بیتہ، برے مکہ حرم کرا ہموداں ایرے کن۔ فابراہیم علیہ الصلاة والسلام ہنچو اللہ حکما و چوکی آرت و جنین آرت ہم دا حرم کعبہ مرچگیں جاگاہیں۔ اداں جاگاہ نیستہ، حرم نیستہ، دگہ چشیں مردم ہم کسی نیستہ، نہ آپے نہ چیزے، لیکن ہمے جاگاہ، ہمے جاگاہ بیتہ، اللہ لوگ بیتہ پیسرا۔ فاللہ سبحانہ و تعالی لوٹی یہ جاگاہ ظاہر کن، لوٹی اللہ سبحانہ و تعالی مستقبلا ہمدا حرم و پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ہمدا پیداش بی، آرتی ہمدا ایر کتن۔ رندا واپس شو، جنین آئی دنبا تاتک، گوشتی، یا ابراہیم، لمن تترکنا؟ کو روے؟ نہ آپے، نہ مردمے، نہ لوگے، نہ جاگاہے مارا ادا انگار کنے۔ ابراہیم ہچ جواب ندا۔ رندا جنینا زانت، فہمتی، گوشتی، یا ابراہیم، اللہ ترا گوشتہ؟ گوشتی، ہو۔ گوشتی، برو اچہ۔ برو، اللہ سبحانہ و تعالی مارا گار نکن۔ یہ حکم ترا اللہ داتہ، بے شک یک حکمہ مزنی ہستیں۔ فہمدا ابراہیم علیہ الصلاة والسلام و چوکی و ہاجری ایر کو، واپس لوٹی رو شاما۔ دعای لوٹی گوشت، ہمدا دیر وشتی گوشت، ہمے دعا لوٹی، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم۔ ربنا فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون۔ یا اللہ، ما وت جنین چوک ما ایر کتہ ہمداں تی حرم کرا، تی لوگ کرا، نہ زرعی ہستیں، نہ آپی ہستیں، نہ کشاری ہستیں۔ فاللہ سبحانہ و تعالی تو یہ جاگاہ آباد بکن۔ چہ روزیگ ہر دابیں اللہ سبحانہ و تعالی شان نصیب بکن۔ رندا شو پدا اللہ سبحانہ و تعالی، یعنی مزنیں قصہ یے مختصر گوشیں۔ رندا ہمو وہدے پدا چوکی مزن بی اسماعیل، ہمداں سانگی کو، چوکی بی اسماعیل۔ رندا اللہ سبحانہ و تعالی ابراہیم و اسماعیل گوشتن، شما یہ کعبہ یا لوگا ببندے۔ رندا شروع کو بندگ، اللہ قرآن گوشی، وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم، ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم، ربنا وابعث فيهم رسولا۔ رندا دعای لوٹے، لوگا بندگ آیاں، یا اللہ مئے چہ مارا قبول بکن ای لوگ بندگ، یا اللہ مئے اعمالاں خالص۔ وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل، لوگا بندگ آیاں، ہاں، دعا لوٹاں، یا اللہ مئے چہ ما یہ کارا قبول بکن، یہ کارا ثواب بکن، یہ کارا خیر بکن، یہ اجر بکن۔ رند ہمے دعائی لوٹے، یا اللہ، یک پیغمبری راہ دے، ارسال بکن اشان توکا، وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم۔ یا اللہ، اشان توکا یک پیغمبری راہ دے، تی قرآن وت امت سرا تلاوت دا، دین احکام وت مردمان سوج دا، پاک بکن، تزکیت بکن۔ پہ یہ دعائی لوٹے اللہ سبحانہ و تعالی ہمے ہنچو رسول اللہ گوشی، انا دعوة ابی ابراہیم۔ من اللہ سبحانہ و تعالی منی پیداش کتا، ابراہیم دعا اللہ قبول کتا، اسماعیل دعا اللہ سبحانہ و تعالی قبول کتا۔ یہ اولی مستریں پیروک رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابراہیم علیہ الصلوۃ والسلام بیتا، رندا اسماعیل علیہ الصلوۃ والسلام۔ ہنچو رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ ہمے نسلا محمد صلی اللہ علیہ وسلم پیدائش بیتا۔ فمحمد نامی محمد، کنیہ ابو القاسم، محمد ابن عبداللہ ابن عبد المطلب ابن ہاشم، ابن ہاشم، یعنی رسول اللہ چارمی پیرک، ابن عبد مناف، ابن قصی، ابن کلاب، ابن مرہ، ابن کعب، ابن لؤی، ابن غالب، ابن فہر۔ فہر، اشی فہر رسول اللہ پیرکیں، اشی فہر ہمشیں قریشیں۔ ہر با گوشیں اشی قریشی ہیں، مکہ توکا تو قریشی ہے، قریشی نہ ہے، یعنی تی پیرک فہریں یا نہ؟ ہر با فہر نماسگن گوشن تی قریش۔ یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فہر نماسگیں، قریش گوشگ بی، قریشی۔ ابو بکر قریشی گوشگ بی، عمر قریشی گوشگ بی، عثمان قریشی گوشگ بی، نہ؟ یہ درو فہر نماسگن۔ لیکن رسول اللہ پیروک دومی ہاشم، یعنی اولا محمد ابن عبداللہ ابن ہاشم، یہ ہاشم رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیروکیں۔ ہاشمی، ہر کس ہاشم چوک نماسگیں، گوشنتی ہاشمی۔ ہر کس چوک ہاشم چوک نماسگ نہ، نہ گوشنتی ہاشمی۔ چو ابو بکر صدیق ہاشمی گوشگ نبی، قریشی گوشگ بی۔ عمر ہاشمی گوشگ نبی، قریشی گوشگ بی۔ عثمان ہاشمی گوشگ نبی، قریشی گوشگ بی۔ علی بن ابی طالب ہاشمی گوشگ بی، قریشی گوشگ بی۔ چے ہاشم رسول اللہ پیروک بیتا، علی بن ابی طالب پیروک بیتا۔ فانچو گوشن رندا قریشی۔ قریشی ہمیں فہر قریش بیتا۔ فہر ابن مالک، ابن النضر، نضر ابن کنانہ، کنانہ ابن خزیمہ، خزیمہ ابن مدرکہ، نہ، مدرکہ ابن عامر، مدرکہ نام وت عامر بیتہ ہم۔ مدرکہ، عامر ہم نام بیتہ، مدرکہ بیتہ۔ ابن الیاس، ابن مضر، ابن نزار، ابن معد، ابن عدنان۔ چہ عدنانا یہ نسب، یعنی صحیحیں نسبے، برابریں نسبے۔ یہ پیروک پشت پشت برابر مردمان یاد کتہ، یعنی اصلی طریقہ۔ چہ عدنانا ما زانت رسول اللہ ابراہیم علیہ الصلوۃ والسلام چہ اسماعیل و ابراہیم نماسگیں، لیکن چہ عدنانا چہ اسماعیلا روایت نیہ صحیحیں، یعنی شان پیت پیروک نام کئی بیتہ؟ لہتے گوشی ہپت پیروک بیتہ، لہتے گوشی 10 پیروک بیتہ، لہتے گوشی 30 پیروک بیتہ چہ اسماعیلا۔ یعنی چہ اسماعیلا زانگ بی، یعنی بے شک اسماعیل رسول اللہ پیروکیں، لیکن چنچو پشت چہ عدنان چہ اسماعیلا یہ پشت زانگ نبا۔ لہتے گوشی ہپت پشتیں، لہتے گوشی 10 پشتیں، لہتے گوشی گیشتر 30 پشتیں۔ گوشتگے 30 پشتیں چہ عدنان رسول اللہ صلی اللہ علیہ وسلم عدنانی، ہر کس عدنان گوشی عدنانی، چہ عدنان آیان پیروک بیتہ۔ لیکن عدنان چہ اسماعیل، چہ ابراہیم علیہ الصلوۃ والسلام یہ نام برابر نسب ہچ کسی نزان۔ کذب النسابون، ہر کہ گوشی ایش فلانی، فلانی، فلانی ہے، برابر ایش ہے، یہ علم نیست ہیں، حقیقی علم نیست ہیں۔ حقیقی علم یہ نسبہ عدنان چہ اسماعیل زانگ نبی، لیکن ما زانے اسماعیل رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیرکیں، ابراہیم علیہ الصلوۃ والسلام رسول اللہ پیرکیں، لیکن حقیقت نسب نام زانگ نبی۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.